ماڑے چینل کی سبسکرائب کری کنو، بیل آئیکن کی دبائی چھوڑو کہ تساں کی ماڑے ویڈیو نی اپڈیٹ ملی۔ السلام علیکم ماڑی پٹھواری کچن فیملی۔ میں امید کرنی آں تساں سارے ٹھیک ہوسو، اللہ تے رسول نے فضل تے کرم نال۔ اللہ تساں سارے کی خوش باش آباد رکھے، دنیا نی ہر دکھ تکلیف سوں دور رکھن۔ اج اساں بنان لگے آں مغز، تے جس کی اساں نی زبان وچ آخنے مجالی۔ تساں کی دسنے آں کہ اس نے وچ کیڑی کیڑی چیز پینی ہے۔ تے اساں گھندے دو مغز، تے 1 کلو بننا، پر ٹوٹے ٹوٹے ہوئے وے، تے اے بھیڈاں نے مغز ہے۔ So that's 1 kilo of sheep brain. دو بوٹے اساں چائی گھندے پیازاں نے، تے انہاں کی اساں چاپ کری گھندا نکا نکا بریک۔ Two chopped onions. ادھی ٹکی بٹراں نی گھندی، اساں اس کی جڑا نکے نکے پیس کری گھندے۔ Half a packet of butter which we have just sliced. جیرہ چائی گھندا اساں 1 چمچ، تے اساں اس کی لنگری وچ چٹی گھندا۔ 1 tablespoon of freshly grinded cumin seeds. ترے اساں چائی گھندیاں ہریاں مرچاں، تے اساں اس کی جڑا کتری گھندا نکا نکا۔ Three freshly sliced green chilies. تھومے نیاں گلیاں اساں گھندیاں سیاں، پنج چھ چائی گھندیاں سیاں، تے انہاں کی اساں چٹی گھندا۔ Five to six freshly grinded garlic cloves. دو ٹماٹر اساں گھندے میڈیم سائز نے، تے اساں انہاں کی نکا نکا کتری گھندا۔ So we have two medium-sized tomatoes which we have just chopped in small pieces. دھنیا اساں نکا سمال بنچ گھندا سا، تے اس کی اساں نکا نکا کتری گھندا۔ So we have a small bunch of finely chopped coriander. اساں چائی گھندے اتھے 2 ٹیبل سپون بسار۔ So that's 2 tablespoons of Kashmiri chili powder. 1 ٹیبل سپون اساں گھندی ہے سکے دھنیا نی، او اساں پیہ گھندا وے۔ So that's 1 tablespoon of freshly grinded coriander seeds. ترے چائی گھندیاں اساں موٹیاں لاچیاں۔ Three black cardamoms. چار اساں چائی گھندیاں گرین لاچیاں۔ That's four green cardamoms. 8 تو 10 اساں چائی گھندے لونگ۔ 8 to 10 pieces of cloves. 1 ٹی سپون اساں چائی گھندے کالیاں مرچاں۔ So that's 1 teaspoon of black peppercorns. دو چائی گھندیاں اساں دالچینی نیاں ٹکڑے۔ Two cinnamon sticks. ادھی ٹی سپون اساں گھندی ہلدی نی۔ Half a teaspoon of turmeric. تے 1 ٹیبل سپون اساں گھندا لونا نا۔ And 1 tablespoon of salt. چار اساں چائی گھندے پیس تیز پتے نے۔ And four dry bay leaves. So now we're going to show you how to make the masala for the brain. تے ہن تساں کی دسنے آں کہ جیڑی مجالی نا مسالہ ہے، اساں کس طرح بنانے آں۔ جی، اساں ہن پانی جیڑا دھری چھوڑیا گیسا پر، تے جسلے ذرا کس کی ابالی ایسی، تے پھر اساں اس نے وچ باساں مغز کہ اس کی جیڑا نا اس کی بوائل کرساں۔ So we've added in about two glasses of water and we're just going to wait until the water boils, and then we're going to add in the brain pieces and we're just going to make sure that we boil them. جی، ہن پانیاں کی ابالی اچھی گئی، تے ہن اساں جیڑا برین ہے نا، اساں اس نے وچ بائی کنے آں۔ So the water has boiled now. We're just going to add in the brain pieces, and we already pre-washed the brain beforehand. So you just want to add in the brain pieces now and let them boil. Once they're boiled, you will know, because all the color will change to a grey, like a greyish white color, and then you will know that the brain is ready. برین اساں ہن بائی گھندا، تے اساں ہن ویٹ کرساں اس کی کہ اس کی جیڑا ابالی اچھے، تے پھر اساں جیڑا اس کی کڈساں باہر۔ پر جچا جی اس نا کلر چینج نہیں ہونا، کہ جسلے اس کی ابالی اچھن لگی پی، تے پھر ایک اس نا کلر چٹا جا ہوئی جاسی۔ تے اساں اس کی دھوئی گھندا سا پہلوں، تے دو تریاں پانیاں چ، تے ونیگا چ وی اساں اس نے کی دھوئی گھندا سا، جس کی اساں نی زبان وچ سرکہ آخنے، وائٹ سرکہ، اساں اس نے چ اس کی دھوئی گھندا سا۔ کہ اے تاں دھوتا سی کہ اس نی جیڑی سٹرانگ جی خوشبو ہونی ہے، تے او نہ وچ رہ، اس واسطے اساں اس نے ونیگے نال دھوئی گھندا سا۔ So as mentioned, the brains have been soaked and washed in vinegar as well as water. The vinegar just helps the smell of the brain to disappear, because, as you know, brain can have quite a strong smell. same as any other meat or poultry, it has that strong scent, so the vinegar just helps to take the smell away. اساں اس نیاں صرف اک دو والیاں آئیاں تے اساں اس کی لاہی کنساں، بہوں دیر نہ اس کی پکانے، صرف 5 منٹ واسطے اس کی رکھساں۔ So you want to allow the brain to boil for about 5 minutes and then you want to remove it from the pan. جی ہن اساں اس کی تکو چنگی ابالی اچھنی پئی ہے، تے 1 منٹ واسطے صرف اس کی ہور رکھساں، تے فیر اساں اس کی لاہی کننے۔ So we're just going to wait for another 1 to 2 minutes and then we're going to remove the brain from the pot. جی تیل اساں بایا سا تھوڑا جا، تے ہن اساں بان لگے آں بٹر، کہ جیڑے کئی بندے نا، کوئی ضروری نہیں خواہ مخواہ تساں بٹر وچ بناؤ، تساں گھیو چ وی بنائی سکنے ہو، تیلا چ وی بنائی سکنے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے تساں بٹرا چ وی بنائی سکنے ہو، کہ کئی بندے جیڑے بٹر نہیں پسند کرنے یا گھی، او تیلا چ وی بنائی سکنے۔ تے اساں تیلا چ نہ بنانے آں، اساں بٹرا ہی بناساں، کہ بٹرا چ جیڑی اس نی ٹیسٹ زیادہ نائس ہونی۔ So we've added in about 2 tablespoons of oil and we've added in the butter now. We're just going to wait until the butter melts, and it's up to your own preference what you want to cook it in. You can use oil, butter or ghee. It just depends on what you like. اساں نال ہن پیاز وچ پائی لگے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ So the oil and butter have fused together and they've heated nicely, and now we're going to add in the onions. تے انین کی اچا جیاں بھنساں، جچا جیاں اس نا کلر جیڑا نا براؤن نہ ہووے۔ فیر جسلے اس نا براؤن کلر ہوئی رہیا، تے فیر اس نے وچ اساں باساں تھوم۔ So you want to cook the onions until they are golden brown. Once they are golden brown, we are going to add in the garlic. نال دالچینی نے ٹوٹے جیڑے اساں بائی کنے۔ بعد وچ باساں فیر جیڑیاں کالیاں لاچیاں، دالچینی تے بائی کندی ہے، کالیاں لاچیاں، گرین لاچی، لونگ، تے اے سارے پیہی کندے، او فیر بعد وچ باساں۔ So the onions have turned slightly golden brown. We've added in the cinnamon sticks. We're just going to cook the cinnamon sticks for a little bit, for about 1 to 2 minutes. And then we're going to add in the other dry spices which we blended. So it's been 1 to 2 minutes now since we sautéed the cinnamon sticks with the onions. Now we're going to add in the garlic. ہن تھوڑا تھوم بائی کنا وچ، جیڑا تھوم جیڑا نا وچ پکی جائے۔ So you just want to make sure that you cook the garlic for a few minutes until the garlic turns golden brown and mixes well with the onions. باقی جیڑے مسالے اساں سارے او گرائنڈ کری کندے، تاں او باساں بعد وچ، تھوڑی دیری بعد باساں۔ جی، تساں تکنے ہو کہ پیاز تے تھوم اساں نا تھوڑا جہا گولڈ کلر وچ اچھنا پیا، تے 1 منٹ ہور بھنساں، ذرا فرائی کرساں، تے فیر اساں اس نے تھوڑا جہا پانی نا ترمکا لاساں۔ So both the onions and garlic have turned a nice light golden brown colour. We're just going to saute them for a few minutes and then we're going to add in a little bit of water. ہن تھوڑا جہا اساں پانی وچ ایڈ نہ کرساں۔ So we've added in about half a glass of water, and you just want to make sure that you mix the onions and garlic well until they turn soft. ذرا ک پیاز سافٹ ہوئی جا، تاں فیر اساں اس وچ باساں ٹماٹر۔ So once the onions and garlic turn soft, we're going to add in the tomatoes. تے ہن اساں انہاں چ بائی کناں ٹماٹر۔ بسم اللہ۔ ہن 2 منٹ اس کی بھنساں کہ جچا جیاں ٹماٹر سافٹ نہیں ہونے۔ جب ٹماٹر سافٹ ہوئی رہے، تے فیر اساں باقی نے جڑے مسالے جڑے اس نے پاساں۔ تے گیس جڑا تھوڑا جہا مٹھا کری چھوڑو، سلو ہیٹ پر، تے اس کی ذرا پکائی کنو۔ So you want to cook the tomatoes for a few minutes until they become nice and soft. Once the tomatoes are soft, we're going to add in the spices. ٹماٹر اساں نے سافٹ ہوئی گئے، تے اساں اس نے وچ تھوڑا جہا بٹر ہور ایڈ کیتا، دو سلائساں نکیاں نکیاں، کہ اساں کی لگنا سا کہ تھوڑا آیا بٹر۔ تے تساں کی وی جے جسلے بناسو، تساں کی لگا کہ تھوڑا آیا بٹر، گھیو یا تیل تساں ایڈ کری سکنے ہو۔ تے ہن اساں اس نے ایڈ کرن لگے آں ڈرائی مسالے۔ اس نے وچ آ سکا دھنیا، بسار، لون تے ہلدی۔ بسم اللہ۔ So we've added in the dry spices now. We're just going to make sure that we mix them well into the onions and cook them for about 5 minutes. You want to make sure that they are mixed properly into the onions and garlic, so everything is nice and fused together. جی، مسالے اساں ہن بائی چھوڑے وچ، تا ہن اساں اس نا کی بھنساں صحیح طرح کہ بھائی جڑے مسالے جڑے اساں بائے نا، پیاز وی سارا جڑا صحیح اساں نا تڑکا جڑا بھجی جائے۔ تے نالو نال تھوڑا تھوڑا پانیاں نا نال نال تھوڑا تھوڑا ترمکا لانے جاؤ کہ پیاز جڑا نا صحیح نال وچ پکی تے وی جاسی، صحیح گلی وی جاسی۔ تے گیس جڑا نا ملو ہیٹ سلو پر بناؤ۔ جتنا سلو پر بناسو، اتنا ہی سوہنا پکسی، مسالہ بنسی۔ تھوڑا جہا لاساں پانی، ذرا ہاف گلاس، تے مڑی اس کی ہلائی تے اساں اس کی تھوڑی دیر رکھی اوڑساں دمے پر۔ So we've added in about half a glass of water and we're just going to mix the mixture well and let it simmer on low heat for about 5 minutes. 5 منٹ ہوئی گئے، تے ہن اساں اس کی لاہن لگے آں، ذرا لاہی تے، تے فیر اساں باساں مجالی۔ So it has been 5 minutes since the onions have been cooking on low heat. We're just going to make sure that we stir the mixture well and then we're going to add in the brain. تے اس کی اساں والیا سی تے ہن اس کلر وچ اے اچھی گئے۔ تے ہن اساں اس کی باہن لگے آں ہانڈی چ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ So as you can see, the brain are of a greyish white colour. So this is how they are supposed to look after they are boiled. So we've just added them into the mixture and you just want to make sure that you coat them all evenly. ہن اساں اس کی مکس کری تے فیر اساں اس نے وچ بانے آں مسالہ جڑا اساں گرائنڈ کیتا سی، چٹیاں الاچیاں، کالیاں الاچیاں، لونگ تے کالیاں مرچاں تے تیز پتہ۔ ہن اساں اس نے وچ بائی کنا۔ So we've just added in the dry grinded spices, like the cloves, the cardamoms and the bay leaves and the black pepper. We've just added that in. کہ اے تاں اساں ہن ایڈ کیتا کہ جے اس نے وچ کوئی ذرا ماسا سمیل رہی تو اس نے نال جڑی ہے نہیں رہن لگی۔ So these spices ensure that if there is any remaining smell within the brain, it just helps to get rid of it. And it also enhances the flavour of the dish and also makes it smell more nice and makes it more fragrant. ہن اساں اس کی دین لگے آں دم 2 منٹ واسطے، تاکہ صحیح جڑا نا، جڑا اس نا کوئی فرق رہی گیا، او پکی جاوے صحیح طریقے نال۔ We're just going to put the lid on the frying pan and allow the brains to cook and simmer for 2 minutes on low heat, just so that it can cook through, and then we're going to give it a good mix. جی ہن 2 منٹ ہوئی گئے، تے ہن اساں اس کی پرتن لگے آں دوئے پاسے، کہ جیڑا نیچے تو پکی گئی، پھر اپرے سائیڈ بھی پکی جائے۔ پھر نالو نال پھر تساں اس طرح نہ اس کی بلے بلے، کہ سافٹ ہے، نالو نال اس کی بلے بلے یا تروڑی کنو، بھنی کنو۔ جس طرح انڈے سکریمبل کرنے نا، اس طرح نہ اس کی نال نال سکریمبل کرنے جو۔ So you want to turn the brain over onto the opposite side and just make sure they're cooked evenly on both sides. And as they are soft, you just want to make sure you mash them as if you are making scrambled eggs. The texture of the brains are similar to how boiled eggs or scrambled eggs are. You can easily get confused once they are cooked. If they are scrambled eggs or brain, you won't be able to tell once they are ready. But you just want to make sure that they are properly mashed into small pieces. You don't want any big lumps. انہاں کی سکرمبل کرنے نا ایہہ مقصد آ کہ فیر اے جیڑے نا صحیح پکنا صحیح ہے وچوں فیر۔ تے نالے انہاں نے فیر بٹس نہیں رہنے، موٹا موٹا نہیں رہنا، تے وچوں کچا بھی نہیں رہنا، فیر صحیح پکی جانا۔ So when you scramble the brain, it's easy to eat as well, and it's also easy to cook as it cooks all the way through, and it just takes less effort. تے جلے ریڈی ہوسن، تے فیر جیڑی اساں اے دالچینی بائی سی، ٹوٹے دو، اے فیر اساں کڈی اوڑساں۔ So once the brains are ready, we're just going to remove any whole spices, like the cinnamon sticks are in the mixture. اجے سٹل کچی ہے، تے اساں اس کی 2 منٹ واسطے فیر سمر پر رکھی چھوڑنے آں، دمے پر۔ So it needs a little bit more time to cook, so we're just going to leave it to simmer for about 2 to 3 minutes on low flame. 2 منٹ ادھر بھی ہوئی گئے پکنے ہو، تے ہن تساں تکنے ہو کہ ہن اے جیڑا اس نی بالکل جس طرح سکرمبل ایگ انڈے ہونے نا، اس طرح نا اے اس نی شکل جی اچھی گیا۔ تے اس کی مزید اساں جیڑا اس کی بھنساں، تے نال تھوڑا تھوڑا پانیاں نا ترمکا بھی لاؤ، تے اس کی نالو نال جیڑا تھوڑا تھوڑا بھنے جاؤ۔ تے گیس جیڑا بالکل مٹھا ہی رہن دیو، بالکل۔ So the brains are looking like scrambled eggs now. You want to make sure that you leave the gas on low flame and just let it cook itself on low gas. And you just want to keep adding little amounts of water just to help the cooking process and for the brains to cook evenly throughout. And just keep mixing and just mashing them. تے لون جیڑا آ، اے تساں اپنے حسابے پر بائی کنو کہ جتنا تساں کی پسند آ۔ کئی جیڑے تیز بھی کھانے، کئی تھوڑا بھی کھانے نے۔ تے اپنے حسابے نے مطابق جیڑا تساں لون بائی کنو۔ تے جیڑا اساں اگے ایڈ کیتا سی، تے او تھوڑا سا اساں ہور وچ ایڈ کیتا۔ تے تساں وی اپنی مرضی آ، تھوڑا کنو، زیادہ کنو، لون جیڑا تساں اپنی مرضی نال بائی سکنے ہو۔ تے باقی جیڑیاں چیزاں ہیاں، او وی تساں اپنی مرضی نے مطابق بائی سکنے ہو۔ So at this point, you can taste the mixture and just check if you need to add any extra spices or salt. For us, the salt was less, so we just added in slightly more. But it is up to you how much salt or spice you want to add in your curry. اساں اس کی ہور 5 منٹ واسطے ہور اساں اس کی بھنساں، تے فیر اس نے سوں بعد فیر اساں اس نے وچ گرین مرچاں جیڑیاں باساں۔ So we're just going to keep mixing and cook the brains for a further 5 minutes, just until any water is dry. So we don't want any moisture. We want the brains to be completely dry, and then we're going to add in the green chilies. جی اساں ہن ہوئی گیا 5 منٹ اس کی بھنے ہو، تے ہن تساں تکنے ہو کہ اس نے چوں ہن جیڑا اس نا بٹر ہے یا گھیو آ، او ہن کرنا پیا، تکو، تے اس نا مطلب ہے کہ ہن اے بھجنی پی۔ تے اساں اس کی مزید بھنساں نالو نال۔ تے ہن اساں اس نے پان لگے آں گرین مرچاں۔ بسم اللہ۔ So the butter has come on to the surface now, which means that the brain is cooking really nicely and that the moisture is evaporating. So we've added in the green chilies and we're just going to make sure that we keep on stirring. تے 2-3 منٹ صرف ہور اساں اس کی بھنساں، تے اس نے تو بعد اساں جڑا نا پھر اس کی لاہی گھنساں۔ So we've just put the flame a little bit high now. So it's on about medium flame. We're just going to mix it well for about 2 to 3 minutes, and then we're going to garnish it with coriander and take it off the flame. تکنے ہو، اساں نے 2-3 منٹ جڑے اساں دسے سے، ہن ہوئی گئے پورے۔ اساں اس کی 2-3 منٹ جڑا بھنے رہے ہاں، تاں ہن تکنے ہو، تساں خود تکی سکنے ہو کہ اس نا بالکل اے بھجی گیا۔ تاں ہن اساں اس نے وچ بانے آں دھنیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تاں اساں اس کی کرنے آں ذرا مکس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا سوہنا لگنا، ٹیسٹی لگنا۔ 1 منٹ واسطے اس کی ذرا لاساں جلاساں، مکس کری تے پھر اس نے بانے اساں جیرہ۔ So we've added in the coriander. We're going to give it a good mix and then we're going to add in the cumin. جی، ہن مکس اساں کری گھندا، تاں ہن اساں اس نے بان لگے آں زیرہ، جڑا اساں پیٹھا سا لنگری چ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تاں کہ اس نے نال اس نی ماشاءاللہ خوشبو وی سوہنی ہونی، تے اس نا ذائقہ جڑا نا پھر بہوں سوہنا ہونا بعد وچ۔ تے اس کی ذرا ک اساں مکس کرساں، تے پھر اساں تساں کی دسنے آں اس نا فائنل رزلٹ بائی تے۔ بس ٹھیک ہے، ہوئی گیا۔ تو ہن اساں اس کی تساں کی دسنے آں فائنل رزلٹ اس نا۔ So we've added in the cumin and we've given it a good mix. The dish is ready now, so we're just going to serve it and show you the final result. جے تساں کی ماڑی اج نی ویڈیو پسند آئی، اس کی لائک کریا نے، سبسکرائب کریا نے، شیئر کریا نے اپنی فیملی فرینڈ نال، تے دعاواں وچ یاد رکھیا ہے۔ اسے نال میکی دیو اجازت، اللہ حافظ۔ Here is some daily salawat for you all. O Allah, bless our Master Muhammad sallallahu alayhi wasallam, the best of creation, with a blessing which pleases you and him and by which you are pleased with us, O most merciful of the merciful. Ameen, summa ameen.